السلام علیکم۔ واجہاں، اے جاوید آسکانی کتاب گل سسا یک دگہ گلگدارے وانیں۔ گلگدار گوں بحرین ءِ نامداریں سازگر و گشندہ عبدالحمید عبدالقادر برقرار بی۔ چہ واجہ جست کنگ بی، واجہ چہ درستاں شرتر و گہتر ہمیش انت کہ گوں بہارگاہ ءِ وانوکاں شما وتی پجار و راستی و درستی ءَ وت بکنائینیت۔ واجہ عبدالحمید عبدالقادر پسو دنت، منی سرجمیں نام عبدالحمید عبدالقادر احمد انت۔ عبدالحمید عبدالقادر احمد انت۔ من 1954 ءَ بحرین ءَ پیداک بوتگاں۔ چار کلاس عربی ونتگ و بلے چناہا وت سرا من بازیں چیزے ونتگ و عربی، پارسی، اردو، بلوچی وانگ زاناں۔ ایوک ءَ بلوچی نویسگ ءَ سست آں۔ منی پیریں روبرکتی بلوچستان ءِ سرباز ءَ لرگیں نامیں جاگہ ءَ نندوک بوتگاں۔ لرگیں نامیں جاگہے ءَ نندوک بوتگ انت۔ بلوچی منی ماتی زبان انت، بلے اگاں واجہ عبدالرحیم ظفر ءَ من ءَ سکین مہ داتیں، بلکیں مرچی من چہ وتی جند ءِ زبان ءَ ہم باز دور بوتگ اتاں۔ پمیشکا من تا زندگاں واجہ ظفر ءِ منتواراں۔ جست: تو کراچی دیستگ؟ واجہ عبدالحمید عبدالقادر پسو دنت، جی ہو، ہردی ءَ کسانی ءَ من باز رندے گوں وتی پت و ماتاں کراچی شتگاں۔ 1976 ءَ منی جند ایوک ءَ شتگاں۔ منی کس و عزیز و مردم ہمودا انت۔ جست: واجہ تئی وتی پڑ ساز زیمل انت؟ یکیں وہد ءَ تو یک شریں سازگر و وشگوشیں گشندہ ئے۔ وشگوشے ئے۔ چہ اے زیملی دنیا ءَ تو کدی زانتکار بوت ئے؟ واجہ پسو دنت، ساز و زیمل ءِ دنیا سکیں مزن و شاہگانیں دنیایے۔ من دنیگہ ایشی ءِ گونڈیں میتگ ءَ ہم الکاپ ءَ نہ دیستگ۔ البت چوش من ءَ یات انت کہ 1970 ءَ من زیبائیں دنیا ءَ گام ایر کرتگ۔ بنگیج ءَ من سک دلسیاہ بوتاں، پرچے کہ لہتے ساز کہ من در برتگ انت، من ءَ اینچک مالی جوازت نیست ات کہ من ہمے سازانی آلاتاں بزوراں، پہ بہا بزوراں، پہ بہا زرت بکناں، پرچے کہ منی پگار 35 بحرینی دینار ات۔ گیش لاپ نہ ات انت۔ آ سر من وتی لاپ کرایت۔ آ سر من وتی لاپ کرایت، 35 دینار شت، دگہ 30 دینار من مردمانی گورا پنڈ و سنڈ کرت و پیسری رندا پہ وتا ڈرمانی سٹے پہ بہا زرت۔ ڈرمانی سٹے پہ بہا زرت۔ لوگ ءَ آورت۔ پہ من ءَ اے روچ چہ عید ءَ ہم وشتر انت۔ عبدالرحمانی سرٹ ہما جاز انت، جاز۔ جست۔ انچوش کہ شما وت زانیت، ما بلوچانی گورا ساز ءِ جنگ گیشتر کہ عیب انت۔ گڑا شما چطور چہ اے برز و نوشیں کنڈگ ءَ گوست ایت؟ گڑا شما چطور چہ اے برز و نوشیں کنڈگ ءَ گوست ایت؟ پسو دنت، شما راست گوشیت۔ اے سکیں بیمناکیں کنڈگے۔ کنڈگے راستے کہ من اے کنڈگ ءَ گوازینتہ، بلے ایشی ءَ من ءَ ہم شریں ہیدے کشارینت۔ آ روچی کہ من ڈرمانی سٹ لوگ ءَ آورت، گڑا منی پت ءَ من ءَ چہ لوگ ءَ کشت، ڈن ءَ چگل دات من ءَ۔ گوشتی، شریں چکے، مات پتانی نام ءَ نوک کن ئے۔ من چہ ہمے روچ ءَ ہم ہچبر شموشکار نہ باں۔ بلے منی وتی پت ءِ پتی و چوکی کیکیاں ابید باز منتداراں کہ رند آئی ءَ من چہ اے کار ءَ مکن نہ کت۔ السلام علیکم واجہ، چہ عابد آسکانی کتاب گل سسا یک دگہ گلگدارے گوں بحرین ءِ نامداریں گشندہ عبدالقادر عبدالحمید عبدالقادر وانیت پنیدیں ونت پیسر۔ جست کنوک واجہ عابد آسکانی انت کہ من ہمائی کردار ءَ ادا کناں۔ جست کنگ بیت و پسو دنت، شما راست گوشیت۔ اے سکیں بیمناکیں کنڈگے۔ راستے کہ من اے کنڈگ ءَ گوازینت، بلے ایشی ءَ من ءَ شریں ہیدے کشت۔ بلے ایشی ءَ من ءَ ہم شریں ہیدے کشت۔ آ روچی کہ من ڈرمانی سٹ لوگ ءَ آورت، ڈرمانی سٹ لوگ ءَ آورت، گڑا منی پت ءَ من ءَ چہ لوگ ءَ کشت، ڈن ءَ چگل دات، گوشتی، اے شریں چکے ئے، تو شریں چکے ئے، مات پتانی نام ءَ نوک کن ئے۔ من چہ ہمے روچ ءَ ہم ہچبر شمشکار نہ باں۔ بلے من وتی پت ءِ پتی و چکی نیکیاں ابید باز منتواراں کہ رند ءَ آئی ءَ من ءَ چہ اے کار مکن نہ کت، چہ اے کار مکن نہ کت۔ منی دل ءِ اے واہگ پورہ بوت۔ جست کنگ بی، واجہ تو چونیں چنچک سازانی جنگ ءَ بلد ئے؟ پسو دنت، من ڈرم، گیٹار، پیانو، ہارمونیم، تبلہ، آرگن و دگہ بازیں ساز ءِ جنگ ءَ زاناں۔ بلے وتی من ءَ، من ڈرم ءِ جنگ ءَ سک وش بلداں۔ اے بارو ءَ بازیں ملکے و در ملکے ءِ سازگر و زیمل شناسیں مردمان و ادارہاں منی انٹرویو گپتگ و ہمے سازانی بارو ءَ جست پرس کرتگ۔ ادا تازی عربی تاکبندان و روتاکاں منی انٹرویو شنگ ہم کرتگش۔ اے درگت ءَ واجہ حمید ءَ مارا پیش داشت کہ آیانی تہا آئی ءِ انٹرویو شنگ بوتگ انت۔ ساز ءُ زیمل نامداریں دیوان پینورا ملخلیج، پینورا ملخلیج ہم گوں من اے باروا گپ تران کرتگ۔ جست: واجہ، برزی سازانی کہ تو نام گپت، ایشانی تہا مئے بلوچی جند ءِ کوہنیں ساز، سرود، تنبورگ و گون نہ انت۔ زاناں تو اے دوئیں سازانی جنگ ءَ نہ زان ئے؟ پسوئی دات، اے دوئیں ساز برابر منی بن ءُ بیہی ساز انت، بلے منی چاگرد یا دست گورا نہ بوتگ انت۔ اگہ نہ، پہ ایشانی زانگ ءُ دربرگ ءَ کہ کرایگ نہ بی۔ من چم شتگ۔ دگہ یک گپے ایش انت کہ اے نوکیں ساز کہ من دربرتگ انت، پہ ایشانی سوج دئیگ ءَ الکاپیں ادارہ ہست۔ توری تو دنیا ءِ ہرچ کنڈے ءَ ببئے، پہ راہبند تو ایشان دربرت کنئے۔ وہدے کہ مئے تنبورگ ءُ سرود اے ملکاں پہ شوہاز ءَ در نہ کپ انت، لہتیں انچشیں آلات الم ءَ ادا ہست دست کپ انت، بلے اے گوں مئے بلوچی سرود تنبورکاں اینچو نزیک ءُ سیادی نہ کن انت۔ پمیشکا مئے ادا لہتے برات پہ وتی گمانی تالان کنگ ءَ کوسیچی تنبورک وت جوڑ کن انت۔ پہ وتی گمانی تالان کنگ ءَ کوسیچی تنبورک وت جوڑ کن انت۔ جست: گوں نوکیں سازانی زانگ ءُ دربرگ ءَ تئی واہگ ایوک ءَ ایشانی زانگ بوتگ یا دگہ مرادے ہم تئی دل بوتگ؟ پسو دنت، واجہ عبدالحمید پسو دنت، گوں نوکیں سازانی زانگ ءَ مئے مراد ایوک ءَ آیانی دربرگ نہ بوتگ ءُ نہ انت، بلکہ منی دل ءِ واہگ ہمیش انت کہ من بلوچی زیملاں ہمے سازان ءَ بچکاساں ءُ دیم ءَ بیاراں۔ بزاں ایشاں سرود ءُ تنبورک ءِ جاہ ءَ کارمرد کناں ءُ من ءَ پہر انت کہ من گوں ہمے نیت ءَ وتی بازیں کارے پہ الکاپی ءَ آسری رسینتگ۔ یک پارسی کیسٹے شنگ کرتگ ءُ چار کیسٹ بلوچی، چار کیسٹ بلوچی ہم شنگ بوتگ۔ شنگ ءُ جریدگ انت۔ ایشانی توار منی جندیگ انت، پرچے کہ منی گورا پکاریں سازانی ابید کیسٹ جوڑ کنگ ءِ سرجمیں آلات ءُ ازباب ہست انت۔ جست: گڑا شما پرچے چشیں ادارہ یے جوڑ نہ کن ایت کہ ہمے نوکیں سازانی دربرجاہے بہ بیت؟ پسو دنت، منی مستریں واہگ ہمیش انت۔ منی مستریں واہگ ہمیش انت ءُ ہمے بوتگ، دنیگت چشیں دربرجاہے من اڈ نہ کتگ، بلے پدا ہم بازیں جنک ءُ بچکے ہم اے ساز چہ من در برتگ انت۔ منی تکشگ ہمیش انت کہ انچشیں ادارہ یے بٹہیناں ءُ جہد بکناں کہ اے سازاں بلوچ دربرنت ءُ چہ ایشاں بلوچی زیمر ءُ ساز گیشینگ بہ بیت۔ من ءَ امیت انت کہ انچوش کہ من ڈرامانی سیٹ ءَ کہ من ڈرامانی سیٹ ءِ زیرگ ءَ کامیاب بوتاں، ہمے رنگ ءَ یک روچے من ءَ یک ادارے ہم ہٹ کنان ءُ تاکہ اے ازم ءُ رپک ءُ رزروم ءَ بزور انت، پہ ہر کس ءَ بہر بہ بیت۔ بزوریت پہ ہر کس ءَ بہر بہ بیت۔ جست، واجہ سازگری ءُ وشگٹی، واجہ سازگری ءُ وشگٹی ءَ ابید اشکنگ ءَ ہم شما شعر ہم پر بندیت، اشکنگ ءَ شما شعر ہم پر بندیت، بلے ما شمی لچہ نہ دیستگ، گڑا گپ انچیں کہ انا ما اشکتگ۔ واجہ پسو دات، واجہ اے چیز کہ تو نام گپت، چہ ایشاں من یکے ہم نہ آں۔ البت اے درست من ءَ دوست بنت۔ 1970 ءَ من لہتے سوت دستونک پر بستگ ءُ چد رند ہم وہدے کہ موہ رستگ، گڑا اے پڑ ءَ ہم من وتی ٹٹو تاتکگ ءُ چہ منی بنگیجی لچہاں دو کڑی چش انت۔ منی جانی کدی ترا گنداں، صبر نیست کہ ترا من بگنداں۔ منی جانی کدی ترا گنداں، صبر نیست کہ ترا من بگنداں۔ 31 دسمبر 1986 ءُ 1 جنوری 1978 ءَ بلوچی کلب بحرین ءِ یک یادگاریں جشنی دیوانے کہ اولی سینما بوتگ، من ہمے لچہ پہ زیمر جتگ ءُ بوتگوں۔ دیوان سک دوست کرت۔ پدا اجکہی گپ ایش انت کہ اے سازانی رد ءُ بند دیوک ہم من وت آں۔ او واجہ، پدا جست کنگ بیت چہ واجہ عبدالقادر، جست کنگ بیت کہ واجہ ما شمی باز منتواریں، دل نہ گوشی چہ شمی دیوان ءَ پاد بیائیں، بلے گرانبہائیں وہد ءِ نیمگ ءَ ہم دلگوش گور کنگ بیت، گور کنگی انت۔ پمیشکا اگاں دگہ کلوہے، کارے شمارا ہست، گڑا ما پہ آیانی برگ ءَ ہم اوشتاتگیں۔ پسو دنت واجہ، منی کلوہ گوں وتی راج ءِ براہندگاں ہمیش انت کہ ساز ءُ زیمل بندری ہمراہ انت۔ اگاں ساز ءُ زیمل ءِ ہمراہ مہ بیت، دوئیں نیم تمام ءُ ناسرجم گوشگ بنت۔ گوشنت بنت ءُ کس ایشانی گیشینت ہم نہ کنت۔ پمیشکہ مارا چہ اے دشمنیاں، چہ اے دشمنیاں عقائدی درآیگ لوٹیت۔ ساز ءِ جنگ ءَ، بلکہ انچش کہ زبان ءِ ہزمت کنگ ءُ رکینگ مئی اگدہ انت، ہمے ڈول ءَ مارا لازم انت کہ وتی راجی سازانی گاری ءَ مہ ہلیں۔ اگہ نہ، ما وتی دل ءِ گوشاں پہ وتی بیگواہی ءِ ساز ءِ گوشدارگ ءَ ساجو بکنیں۔ منتواراں واجہ عبدالغفور دیواری خاص کون ملنگ۔ باز باز منتواراں واجہ، ہمداشی تمام بوت۔